بسم الله الرحمن الرحیم. السلام علیکم دوستا، امید مونم که جور باشین، ده هر جای باشین خوش باشین. ده چینل ما موست ویلکم و امروز ما شمو ره یاد میدم که بنانا کیک چطور جور موشنه. قد از ما باشین و مواد را نوت کین که چی چی ده کار داریم. خو اول که مو ده کار داری، دو دانه تخم مرغ ده کار استه و دیگه هاف کپ دوغ، منی نیم کپ آو که استه، یک قاشق ماست انداخته میکس کین، دوغ جور موشنه. هاف کپ مکن یا روغن ده کار استه و دیگه 1.5 کپ که استه بوره ده کار استه. تقریبا 2 مگ یا 2 کپ که استه سلف رایزینگ ده کار استه و اخروٹ که استه تقریبا هاف کپ یا 4 قاشق، دالچینی یک قاشق ده کار استه، نمک تقریبا نیم قاشق، سرکه که استه تقریبا یک قاشق ده کار استه و دیگه که استه بنانا، مش بنانا تقریبا 1.5 کپ ده کاره. اول که استه پین را منیش روغن زده، بز منیش بٹر پیپر بیزنین یا که اگر بٹر پیپر ندارین بز منیش آرد امی تر انداخته، بز ازو بعد موادی که جور شده بز منی ازی انداخته موشنه. خو اول یک کاسه کټه گرفته، منیش که استه آرد مینداختی، بز از پشی نمک انداخته موشنه، سینمن یعنی دالچینی ره بینداختین. دیگه اخروٹ مطابق مرضی خود شمو چقدر مینداختین، کم یا کلو بینداختین، مرضی شمو. بز ای ره خوب میکس کن قدی و قاشق چوبی باید استفاده کن که خوب استه. و دیگه اینالی یک دیگه کاسه گرفته، منیش دو دانه تخم، بز منیش روغن یا که مکن منیش بینداختین. بز دیگه امو دوغ که جور کده بودیم، نیم کپ دوغ بینداختین، سرکه ره بینداختین، بوره تقریبا 1.5 کپ که بودک بوره بینداختین. بز امی تمام مواد را تقریبا قدی ماشین یا قد دست که استه خوب تقریبا 30 سکند خوب بیت کن شی ره. بز ازو بعد منیش بنانا که تقریبا 1.5 کپ بنانا بودک او ره بینداختین و امی تر دوباره میکس کن، تقریبا 30 سکندز میکس کن. وقتی که میکسچر بنانا جور شد، اینالی دیگه امو آرد را گرفته، بز منیش امی میکسچر بنانا را منی ازی آرد که تمام مواد را یک جای کده بودی مینداختی و قد قاشق چوبی که استه آهسته آهسته تقریبا تمام را میکس کن. و یک گپ دیگه که امی سلف رایزینگ شاید بعضی شهرا که باشه سلف رایزینگ میلاو نشنه، شمو می‌تونین که آرد میده گرفته منیش تقریبا 2 قاشق بیکینگ پاودر انداخته ده جای سلف رایزینگ استعمال می‌تونین. خو اینالی اینی که مواد را مو منی سانچه انداختی، تقریبا مو اوون را بله 180 که استه تقریبا نیم گھنٹه پیش گرم کده بودیم، بز او خوب گرم استه و اینالی مو ای ره منی اوون ایشته تقریبا 45 یا 50 منټس مو ای ره پخته مونی. خو خوارا، یک مشوره دیگه که مطلب شاید بعضی نفرا خبر نباشه، وقتی که کیک پخته شد تقریبا یک 20 منٹ وری اوون دروازه شی واز نکن که امو کیک که خوب بلند شده بود او تا میشنه. بز ازو بعد اوون که کم یخ شدک، بز ازو بعد کیک را بدر کده، بز یک 5 منٹ یا 10 منٹ امو ته د برو بیلین که کیک کم د برو یخ شنه و ازو بعد شی ره از منی سانچه بدر کده کټ کټ کن شی ره. خو دوستا، اینی بود بنانا کیک. امید مونم که خوش شمو آمده باشه و ترای ضرور کنین که ای کیک چطور مایه و ضرور کامنت خو بیلین. دیگه خیال خو زیاد بیلین و فعلا خدا حافظ.